उस्मानिया इदारा हर आँख का है तारा। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। إن هذا كان لكم جزاء وكان سعيكم مشكورا. إنا نحن نزلنا عليك القرآن تنزيلا. فاصبر لحكم ربك ولا تطع منهم آثما أو كفورا. واذكر اسم ربك بكرة وأصيلا. ومن الليل فاسجد له وسبحه ليلا طويلا. إن هذا كان لكم جزاء وكان سعيكم مشكورا. إنا نحن نزلنا عليك القرآن تنزيلا. فاصبر لحكم ربك ولا تطع منهم آثما أو كفورا. الله أكبر. ما شاء الله ما شاء الله. إنا نحن نزلنا عليك القرآن تنزيلا.
إنا نحن نزلنا عليك القرآن تنزيلا فاصبر لحكم ربك ولا تطع منهم آثما أو كفورا. الله أكبر، ما شاء الله، تبارك الله. اللهم زد. कारी साहब फरमा रहे हैं कि इस तरह पैसे ना फेंके, इनकी अपनी सोच है। जज़ाकुमुल्लाह। إنا نحن نزلنا عليك القرآن تنزيلا ولا تطع منهم آثما أو كفورا واذكر اسم ربك بكرة وأصيلا. الله أكبر، नारे तकबीर। कारी कुरान जनाब कारी अताउर रहमान आबिद साहिब, माशाअल्लाह, मा हाज़ा अल-जमाल। واذكر اسم ربك بكرة وأصيلا ومن الليل فاسجد له وسبحه ليلا طويلا. إن هؤلاء يحبون العاجلة ويذرون وراءهم يوما ثقيلا. نحن خلقناهم وشددنا أسرهم وإذا شئنا بدلنا أمثالهم تبديلا. إن هذه تذكرة إن هذه تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا.
إن الله كان عليما حكيما. إن الله كان عليما حكيما. يدخل من يشاء في رحمته والظالمين أعد لهم عذابا أليما. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. الله أكبر. ما شاء الله ما شاء الله. أحسن الله إليك. أحسن الله. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى. الله أكبر. شباب القراء जनाब कारी अताउर रहमान आबिद, कारी अताउर रहमान साहिब आबिद, कारी कुरान। ये जो पीछे सहन के वाले हमारे भाई हैं, सिर्फ वो जवाब दे ताकि हमें तसल्ली हो कि आप खुश बैठे हैं। नारे तकबीर। कारी कुरान कारी अताउर रहमान आबिद साहिब। بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة
ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك الله أكبر. ما شاء الله ما شاء الله ما شاء الله. سماحة الشيخ. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك. ما شاء الله. ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر
قاری قرآن جناب قاری عطاء الرحمن عابد. माशाअल्लाह, तशरीफ रखें जी. जज़ाकल्लाह, अहसनत वाजवत या शेख. قال الله عمركم بالصحة والعافية. فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. إذا ورأيت الناس يدخلون في دين الله أفواجا ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. صدق الله